subscribe and likes the Voice of Quran. بسم اللہ الرحمن الرحیم والسماء والطارق، قسم دے پاسمان او پشپی رات ان کی وانے، وما ادراک ما الطارق، سشی تعالی پویا درکڑے چھ طارق ستوئیم، النجم الثاقب، ستورے دے زلید ان کے، ان کل نفس لما علیہا حافظ، نشتا اس نفس مگر پاغبا نشتا حفاظت کا ان کے، فلینظر الانسان مما خلق، ادھی گوری دا انسان چرے رسنا پیدا کرے شرے دے، خلق من ماء دافق، پیدا کرے شرے دو بوٹو وہن کو نام، یخرج من بین الصلب والترائب، چروزی دابو دمین دشاو دمین دسینونا، انہو علی رجعی لقادر، یقیناً اللہ تعالیٰ دد پرا گرزولو خامخا قدرت لریم، یوم تبل السرائر، پارو شخکار بکڑیشی رازون دخل کو، فما له من قوت ولا ناصر، نبی دل رائے طاقت و نبی سکھ مددگار، والسماء ذات الرجع، قسم دے پاسمان چخاون دا بار بار باران دے، والارض ذات الصدع، قسم دے پزمکا چخاون دا چودل دا بوٹو دا باران، انہو لقول فصل، یقیناً دا خبر دا فیصلہ کرے شویم، وما ہوا بالحزن، اور دا ٹوکو خبریم، انہم یکیدون کیدا، یقیناً دا خلق چلونا جوڑے قسمہ قسم چلونا، واکیدو کیدا، وزم پر تدبیر کوم دری بخلاف کے، فمہل الکافرین امہلہم رویدا، مہلت ورکا کافران را اگورا دیتا سلگ زمانہ،